السلام علیکم دوستا، شمو ره د چینل خوش آمدید موگم. امیدوارم که جور صحتمند باشین. دوستای عزیز، د یک ولوگ دیگه مو بازم خوش آمدین. امروز می‌خوایم دل جیگر پخته کنم، دل جیگر گاو. ای کسته شوشه، گرده یه، الگ الگ. ایش کسته جیگره. یم پیاز ما کټ کټ کدم که ره پخته کنم. تا آخر قنج قد ما یک جای باشین. اینجی روغن اندختی که سرخ بیه، پیاز خو انداز می‌کنم. ایره اموتر زنی گلابی شنه پیاز مو. پیاز زرد شد. گوشت نمک اندازم، اگه نمک کم کنم اندازم. نمک از خاطر کم کم اندازمی که اوش خود گوشت کش نه مابین کو، باز دیگه‌ش اندازمی. این دوستا، جیگر مو کاملا آماده شده. حال تای زیر گل مونم انشالله. دیگه این شوش خو ره سورم. اینه دوستا، روغن شاید داغ شده، شاید این دفعه پیاز ره بلیش اضافه نی. یک لحظه میلی که کم نرم شنه پیاز مو. پیاز مو د ای حد که شد، بس شوش ره قد گرده بلیش اضافه نی. اینه نمک اندازم بلیشی. کسته بلیزی سرپوش میلی که خوب سرخ شنه. ولی باز یک کمک نمک کنیم. آو خو کسته کم کم خشک مونه. بس بلیشی شوش آو شی دیگه سرخ مونه که پیاز شی لعاب شونه. بال پیاز شی کټه کټه یه، زیر میلی تا خوب سرخ شونه. گوشت گاو کسته خیلی زیاد معلوم موشه ولی کمه. دوستا، که دیگ مو کم گرفته، بس بلیش آو شیوه کنیم. تا خوب نگرفته نکنیم. بس اون کنج که کم تو دیدیم می‌گیره، آو شیوه کنیم، بس ام رنگ خو خوب شی مونه، ام چینج مونه رنگ خو. حالا از ما که استه امو ټیم شده، می‌خوایم بلی شو شروع کنیم. زیاد او شروع ننین که خو از شوروا دیر کنین. یعنی برای یک کوپ شو کنین، سرخ کنین. بازم باید او خیفت کنیم. میگم اینه پیازایم کم کم دوشتویه، بازم تا می‌تنی سرخ کنیم. اینه توخ کنی خوب شلو شده، پیاز شی معلوم نمیشه. کدوم قسمی که میشنین زبردست شده. حالی که استه دوستا، از ما که استه کم باید بخار بیدم از ای کم شخه. شمو اگر گوشت شی فرق داشته که شمو می‌تنین اگر بخار دیدنی بود یک کمک بخار بیدین، بلش کم آو شو که بخار بیدین. بلش ما کم نمک اضافه کدم، را یک آو انداختیم. قد امیزی او شی بخار بیدین، زیاد او بلش شو نکن. اینه دیگه پخته شد انشالله. بشت تا یک دفعه دیگه داغ مونم. حال بلی ازی انشالله جگر خو ره، جگر خو بلش اندازم. جگر خو از خاطر که قد ازی جوش نمیدی خیلی ثقیل میشه، از بده میده موزی ره. کار هستی. اینه دوستای عزیز، دیگ مو که استه آماده شد، دل جگر را پخته کدی. دیگه دوستای عزیز، لایک، سبسکرایب، یوتیوب چینل قد دوستای خو شیر کن. خدا حافظ شم دیگه دوستای عزیز.